او انسان، ادا نو کل بنی نوع انسان بابت گوں اللہ ایک کلام و پیغام یک گپے۔ فرمانی کہ انا عرضنا الامانة علی السماوات والارض والجبال۔ مزنیں چیز پہ حجم و پہ طاقت و زورا ہمیش اتاں۔ یکے آسمانانی مزنی، پراہی، پہنات، زنڈی، بزی۔ والارض، زمین گوں وتی زنڈی و مزنی و پراہی و پہناداں، والجبال، کوہ پہ وتی وزن و سنگینی ء۔ ایشانی دیما فرمان کہ ما وتی امانت ء را پیش کو۔ امانت یعنی اللہ ء کلام، اللہ ء دین، اللہ ء بندگی، اللہ ء وحدانیت و آئی کلہ و پیغام۔ ایشان کہ اللہ فرمان کہ ما پیش کرت اے سئیں چیزانی دیما، فابین، انکارش کو، شی اللہ بے وسے کاری۔ ما اے کار کرت نہ کن۔ چہ اے ترستش کہ چہ ایشی انکارش کو کہ ایشرا چست بکنن تو چہ ایشی کارا، چہ اے ڈبہ ادا کنگا پہ مراد ببن۔ اے گو من بی۔ گڑا چے بو؟ وحملها الانسان۔ اے امانت را انسان زو، نی منی کاریں۔ انه کان ظلوما جهولا۔ انسان بے شک مزنیں ظالمے و مزنیں جاہلے، ناسرپدے۔ مزنیں جاہلے کہ انقدریں بلاہیں امانتی زورگ ء قول و وعدہ ای کرتا۔ انسان سیدنا آدم علیہ السلام ہے۔ روی زمین کل انسان ہما نسل پد و رند۔ جناب عالی تئی پیرکا زرتا، قبول کرتا، منتگی، تو کئے کہ گوشے انا؟ انه کان ظلوما جهولا۔ و جاہل ناسرپدی، نزانت کہ انکسیں سعادتی چہ آئی دستا بروت، گڑا آئی انجام و عاقبت چی بی؟ اگر ای چہ اللہ کلام زورگ نعمت و فضلہ بے بہر بو، گڑا ای کٹ و کمائی چی ہے؟ نزانت، پمشا چو گنوک ہے۔ و اللہ رب العزت وتی اے فیصلہ و وتی اے نظام جوڑ کرت، اے قانون، اے شریعت، اے امانت اللہ دات، زوروکان زرت، نہ زوروکان کہ نہ زرت۔ و شما بنی نوع انسان چہ ایشی حال و عاقبت سہی بوتت۔ اے پمے خاطرا ایں کہ لیعذب اللہ المنافقین والمنافقات، تاکہ اے منافقانی ٹولہ و جماعت کہ مرچی دا گردی تو ہر کجا، ہر کجا ظاہرا مسلمان، برے برے مسیتا ہم کایاں، برے برے اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیوان مبارکہ و مجلس ہم کایاں، تاکہ اللہ عذاب بدنت ہمے پیمیں مردماں۔ ظاہرا جی و جان و دل تہا انا، پہ زبان و لنٹاں محبت دانک و خبر و عملا نفرت، تاکہ اللہ عذاب بدن منافقین مردین و زالبولانا، والمشرکین والمشرکات، مشرکین مردین و مشرکین زالبولانا، تاکہ اللہ اشان عذاب بدن تو اشانا معلوم ببیت کہ اشانی تباہی پیغام و کلاہ اہتا و سریں۔ ویتوب اللہ علی المؤمنین والمؤمنات، تاکہ اللہ رجوع بکنت وتی رحمتانا، بر ترینیت وتی رحمتانا مؤمنین مردین و مؤمنین زالبولانی سرا۔ یعنی تاکہ حق حق ببیت و وتی منزلہ برسی و باطل باطل ببیت و وتی منزل و مقصدہ برسی، و تاکہ ہر کہ بزانت کہ آرا اے سوالے و جستے کہ دیما آرگ بوتا، اے جست و سوالے آرا پسہ دیگی۔ باقی دنیا ایں، زندگی ایں، زندگی مدتیں، فرصتیں، موقع ایں، اے تمام وتی جاہا۔ اگر ہمے منافق، ہمے مشرک، ہمے سل و گندگیں انسان اگر وتی اے سلی و گندگی و شرارتاں یلہ بدینت و بیاینت اللہ طرفا، گڑا چی گندنت؟ وکان اللہ غفورا۔ سبحان اللہ۔ ہاں کہ ما شما دیست نے، اودے آیت تہا، إن الذين يؤذون الله ورسوله وأعد لهم عذابا مهينا، پہ ہمیشاں فرمان کن، وكان الله غفورا رحيما۔ اگر بر پترنت ہمے مردم، ہمے منافق، ہمے مشرک، اگر بر پترنت اللہ گورا و بزورنت اللہ رسول راہ و رہبندانا، گڑا گندنت کہ اللہ رب العزت چہ اندازہ بخشوک، بخشی، تو معاف ئے۔ ای تو گناہ کو، تو شرک کو، تو کفر کو، تو نفاق ءِ تہا گرفتار اتے، بلے نوں کہ تو بر ترتگے، تی بر تر قبول و تئی ای کرتگیں گناہ خلاص۔ اے بوت غفور۔ رحیم، تی سرا رحم کنت کہ رحم نہ کرزے، شفقت و بزگی نہ کرزے، بلے پدا ہم تو گندے کہ اللہ تی سرا رحم کرت۔ یک شہمے چہ آئی رحماں، او انسان، تئی سرا اہت و ہمے سبب بوت کہ تو چہ آ لین و چہ آ راہ و چہ آ راہبنداں درائے و بیائے ایمان گورا و وترا چہ آ کسانی رمب و راہاں در کشے کہ آیانی ہمراہی پر تو دنیا و آخرت تباہی۔ اے ما شما دیست کہ سورہ احزاب ات کہ آئی تہا مارا و شمارا بازیں اصول و اخلاق و قانون و چاگرد وتی لوگ وت ماں وت گوں رسول صلی اللہ علیہ وسلم، گوں امہات المؤمنین، اے تمامیں چیزانی بابت مارا حکم ہم رسیت، مارا رہنمائی ہم رسیت۔ اللہ رب العزت عمل توفیق نصیب کنات۔